السلام عليكم. بونجور تو الموند. مع كل ما يقع دابا في العالم اكيد توحشنا اللمات وتوحشنا العرادات وتوحشنا الماكلة ديال العرادات وتوحشنا البساطل والمشوي وتبارك الله الثقافة المغربية عامرة عامرة بكل ما لا الضوء الطاب. داكشي علاش اليوم فكرت انني نقترح عليكم بطبيعة الحال على المبتدئين والمبتدئات واللي أول مرة بغى يجرب بسطيلة مغربية بسطيلة تقليدية بطريقة بسيطة وسهلة، وحاولت نعطي جميع المراحل بالتفصيل الممل. هي أكيد بسيطة وسهلة، ولكن راه في نفس الوقت صدقوني تجي لذيذة. نتمنى أنكم تجربوها بهذه الطريقة وتردوا عليا الخبر. Alors voilà, avec tout ce qui se passe dans le monde actuellement, c'est vrai qu'on a envie de, que ça se termine rapidement et qu'on revive encore une fois toutes les fêtes et qu'on avait l'habitude de faire, les retrouvailles entre familles, avec bien sûr la table marocaine garnie de bons plats. Également la pastilla, qui est un mets qui est principalement, spécialement préparé pour les fêtes. Alors aujourd'hui, je vous propose la recette de la pastilla marocaine au poulet aux amandes. Je vous présente ou je vous propose une recette assez simple à faire avec tous les détails possibles. J'espère que vous n'allez pas hésiter à tester la recette et à m'en laisser un commentaire. بلا ما نطول عليكم، الفيديو راه اصلا طويل، نتمنى انه كو ما تقنطوش وانتم كتشوفوا فيه، نخليكم مع الطريقه والمراحل. دونك سان بلو تاردي جو ليس افيك لي زانغريديون و لي دورولمون دو لا روسيت. بالنسبه للبسطيله ديالنا ديال روما غنحتاجو هنا عندي دجاجه الوزن ديالها تقريبا 2 كيلو، منقيه مغسوله منقيه ناشفه مزيان. عندي هنا كيلو ديال البصله يكون مشلط، انا هنا طحنته في الطحانه، تقدروا تشلضوه رقيق، تقدروا اللي باقي يبغي الدغميره كتكون هكا كتيتلمسها تيحس بها يقدر غير يديروا شرائح رقيقه. عندي هنا ربيطه ديال المعدنوس وربيطه ديال القزبر اللي حتى هما انا طحنتهم باش يجيوني رقاق، بغيتوا تشلضوهم شلضوهم رقاق بزاف. عندي هنا 300 غرام ديال اللوز، عندي 10 البيضات حيت عندي البيض صغير، الا كان البيض كبير 8 فقط بركه. بالنسبه عندي هنايا الزبده تقريبا واحد 150 غرام، عندي هنايا البخاليني انا ديجا مصوبه عندي في الدار 150 غرام. عندي بالنسبه للعطريه غنحتاج الزعفران الحر، غنحتاج سكنجبير، القرفه، البزار، الملحه، عويدات ديال القرفه وشويه ديال المسكه الحره. غادي نحتاج تقريبا واحد الخليط ديال زيت الزيتون والزيت العاديه، تقدروا تكتفيوا غير بالزيت العاديه، انا الخليط ديالي تقريبا غادي يكون فيه واحد 50 حتى 75 مليلتر. غنحتاج جوج معلقات كبار ديال السنيده باش غادي نعسل البصله ديالي في الاخر، وغنحتاج تقريبا واحد 3 المعلقات كبار، هذا كيبقى على حساب المذاق ديالكم، ديال السكر كلاسي اللي غنطحن معاهم اللوز، هي باش غنصاوب العقده ديالي او لا لاكوش او الطبقه ديالي ديال اللوز. Alors pour ma pastilla aujourd'hui, je vais avoir besoin d'un poulet. Mon poulet, il pèse 2 kg. Il a bien été nettoyé, lavé. Et, en fait, je l'ai laissé sécher, si on veut, à l'air libre un moment. J'ai ici 1 kg d'oignon blanc que j'ai passé, que j'ai mixé, en fait, que j'ai haché dans un robot. Vous pouvez bien sûr soit les... et hacher finement ou moyennement, ou même faire des les couper en fait en lamelles, en fines lamelles. J'ai ici un bouquet de persil et un bouquet de coriandre que j'ai également finement haché. J'ai ici 10 petits œufs. Vous pouvez se contenter de 8 si vos œufs ils sont grands. J'ai 300 g d'amandes, à peu près 150 g de beurre. J'ai ici 150 g de praliné, 2 cuillères à soupe de sucre semoule, 3 à 4 cuillères à soupe de sucre glace, et en fait ça dépendra de votre goût, de ce que vous voulez plus sucré ou moins sucré. J'aurai besoin également d'un mélange entre huile d'olive et huile de table, à peu près 50 à 75 ml, enfin c'est vrai que c'est une différence de 25 ml, mais je veux voir selon ma marmite, un mélange entre huile et huile d'olive. Pour les épices, j'aurai besoin de sel, poivre, gingembre. Je vais avoir besoin de cannelle en poudre et cannelle en bâton, d'un peu de massis, de safran, de filaments de safran,
Voilà, c'est tout ce dont j'ai besoin. Aول حاجة, première des choses, je vais prendre ma marmite ou un récipient ou n'importe. أول حاجة غناخد طنجرة أو لا واحد الإناء أو لا بول كبير ولا اللي بغينا. غندير فيها الدجاج ديالي وغندير معاه باش نشرملو. دونك جو ميتر لو بولي. كوم فواي لو بولي جو لي كوبي اون فيت اون مورسو دو بريفيرونس بور كو لا شرمولا ولا لي زيبيس ولا ماريناد سامبرينيو بيان اي كيل كويز بيان. انا قطعت الدجاج ديالي باش الشرموله كتدخلو مزيان وكيطيب اصلا مزيان تيتشرب كله الشرموله اللي غندير له. غناخد الزعفران الحر ديالي غنزيد عليه شويه ديال الماء سخون وغنخليه يترطب. دونك جو في بروندر مي فيلامون سافران جو في لو راجوتي ان بو دو شود اي جو في لي ليسي لو طون داجوتي مي زوتر انغريديون. J'essaie d'abord de les couper finement. Tu m'as déjà fait la réha de l'orzaire. Après, c'est une mêlée qui est là. L'équivalent du cuir à soupe, je vais les laisser de côté un petit moment. On va les mettre à la jambe. الوغ الدجاج ديالي غادي نضيف له نص القياس اللي عندي ديال القزبر والمكنوس. دونك بو مون بولي جو في لو اجوتي لا مواتي دو بيرسيل اي كوريان كو جي ايسي. جي سالي بوافري غادي ندير الملح والبزار. هادو اللي كنكون يلاه طحنتهم حيت كيكون المذاق ديالهم باقي طري خاصة البزار. دونك جي سالي بوافغ جو بريفير مو يوتيليزي لي مونا باسكو اون فيت بلو يل سون فري بلو سا دون بلوس دو غو. غادي نضيف واحد قياس ديال معلقة كبيرة ديال سكنجبير. دونك اون فيت جو اجوتي اون كويير ا سوب دو جينجمبر اون بودغ. غادي نضيف عويدات ديال القرفه لي باتون دو كانيل. جو اجوتي مي ان تو بتي بو حتى فوالا اون توت بتيت كوانتيتي دو كانيل اون بودر جون اوري بيزوان بو بلو تار. غادي نضيف غير راس المعلقه ديال القرفه مطحونه. Et je vais ajouter le mélange d'huile et d'huile d'olive. On va donner le qiyas de la zeyt l'adiya. Khalit zeyt l'adiya. Ou zeyt zeytoun. هاد لا ماريناد مزيان. هاي جو اجوتي مون سافرون ابري كي لي ريبوزي. غادي نضيف الزعفران اللي عندي انا. غنطيب دابا الدجاج ديالي داكشي علاش زدت فيه من الديبار الزيت. الا كان عندكم الوقت وكنتو على كساء غادي تشرملو فقط بشويه ديال الماء قياس ديال واحد الكاس صغير اللي غادي نزيدو نيت البياض ياك وتخليو الدجاج ديالكم يتشرب هاد الشرموله مزيان واحد حتى الليله كامله ما فيها باس عاد وطيبوه وتزيدو فيه الزيت داك الساعات وطيبوه. انا بالنسبه ليا غادي نطيبو دابا يعني ما غاديش ما عنديش الوقت باش نخليه عاد يرتاح. دونك داكشي علاش درت فيه الزيت من الديبار.
Alors, si vous avez le temps et vous allez mariner votre poulet bien avant, donc vous vous contentez d'un peu d'eau pour le mariner. Et vous le laissez mariner 2 heures jusqu'à toute une nuit au réfrigérateur. Il va être très très bon. Et quand vous allez le mettre sur le feu, dans ce cas, vous allez lui ajouter l'huile. Ici, moi, je n'ai pas le temps. Je vais tout cuire maintenant. Donc, j'ai ajouté l'huile dès le départ. Donc, je vais ajouter l'oignon à mon poulet. Regardez un peu plus là. Djej, lundi. غادي نديرو فوق عافيه مهيله جو فيل ميت سور فو دو alors comme vous le savez l'oignon il va dégager de l'eau donc je vais pas ajouter beaucoup d'eau je vais ajouter juste l'équivalent d'un à peu près 50 millilitres d'eau انا ضفت تقريبا القياس ديال واحد 50 ملليلتر ديال الماء وغادي نخلي الدجاج ديالي يطيب على نار مهيله المده ديال 35 حتى 40 دقيقه دونك جو في ليسي البولي اي لونيون بيان سور كوير ا فو دو بوندون 35 ا 40 مينوت ا كوفير بيان سور غادي نغطي بطبيعه الحال اللي بغى يطيب في الكوكوط يطيب انا نفضل الطنجره بالنسبه للوز انا هنا غسلته حيت غادي نحتفظ بالقشره ديالو Donc pour les amandes, je les ai d'abord lavées parce qu'en fait, je voudrais garder leur peau quand je vais l'enlever. Alors, sir ديال اللوز باش كيجي بنين هو انه ما تيشربش الماء بزاف. Donc en fait, pour que les amandes après les avoir dorées ou frites qu'ils soient bons, il faut pas qu'il y ait qu'ils soient trop humides. Dans ce cas, on va pas en fait les cuire à l'eau. حنا ما غنسلقهمش في الماء. غنخوي عليهم الماء طايب. غليان وغادي نديرهم في البوطه غير يعاود يغلي غير يطلع معاه الغليه كنطفي عليهم كنغطيهم كنخليهم يرتاحوا واحد 10 دقائق ومن بعد صافي كنبقى كنفركهم هكا كنحيد لهم القشره ديالهم وبطبيعه الحال كنصفيهم من داك الماء عاد نبدا نحيد لهم القشره ما تنخليهمش في وسط الماء دونك اون فيت كاسك جو في مو بور لي اموند جو لي لاف quand j'ai besoin de garder bien sûr leur peau. Je vais ajouter par-dessus mes amandes de l'eau bouillante. Je vais les mettre sur feu. Une fois que l'eau bout à nouveau, je vais éteindre le feu, les couvrir et les laisser reposer 10 minutes. Ensuite, je vais les débarrasser de l'eau qui reste et je vais commencer à enlever la peau. Voilà, dès que l'eau commence à bouillir, je vais éteindre le feu et je vais couvrir et laisser reposer une dizaine de minutes. Rekib dal mayr la liya, kanṭfi 'al l'afya w kanxelli nghṭṭi w nkhlih yirtaḥ wahed 10 daqa'iq. اللوز ديالي بن مور ما مور ما نقيتو ومن مور ما نشفتو مزيان غادي نضيف له واحد رشيشه د الملحه وغنديرو في الفران يتحمر على نار متوسطه دونك ابري كجي نيتواي و جي انلوفي لا بو بور مي زامون جو في بيان لي سيشي سي فوز افي طون لير ليبر توت اون نوي سينو فو لي سيشي افيك اون سيرفييت اي جو في لو راجوتي اون بانسي د سيل اي جو في لي ميتر ادوري dans un four à température moyenne 150 sans dépasser les 180 entre 150 et 180 degrés et bien sûr de temps en temps je vérifie leur cuisson غادي ندخلهم فرن درجه حرارته متوسطه 150 حتى 180 درجه وغادي نخليهم حتى يتحمروا ليا مزيان من مور ما طاب الدجاج غادي نحيدو غنديرو في واحد الاناء دونك ابري كو مون بولي Et cuit, je vais l'enlever, je vais le mettre de côté. Je vais le faire doucement parce que il a vraiment bien cuit. Et je vais laisser la sauce dans mon faitout en fait.
غادي نحيد الدجاج وغادي نخلي لاصوص او لا الخليط ديال البصله في الطنجره ديالي. غادي نحيد فقط طريفات ديال الدجاج في جوست اون لوفي لي مورسو دو بولي. نحطو نطر مزيان الدجاج كيكون فتي كي لا بيان كوي لو بولي. جيسيي دو لونلوفي سور بلو. Pour mon poulet, je vais le laisser un peu refroidir. Ensuite, je vais enlever les os et la peau et je vais les mietter en petits morceaux. Et je vais le laisser de côté. بالنسبة للدجاج من مرة ما حيدته غادي نخليه يبرد شي شوية وغادي نحيد له العظيمات والجلدة ديالو وغادي نفردته أو نقطعه طريفات. Alors pour le mélange d'oignons que j'ai dans mon feto, بالنسبة للخليط ديال البصلة اللي بقى عندي sur feu moyen على نار متوسطة غادي نضيف له ما تبقى لي قبيلاتي ديال القزبر والمعدنوس. Je vais ajouter le reste de persil et coriandre. Je vais ajouter les 2 cuillères à soupe de sucre semoule. غنضيف جوج معلقات ديال سكر سنيدة. J'ai ajouté l'équivalent de 2 cuillères à café de cannelle. غادي نضيف جوج معلقات صغار ديال القرفة وغنبدا ندي ونجيب نخلط شي شويه هاد الخليط. دونك جو ميلونجي ان بو. جو في ليسي ان بو كوير 5 à 10 minutes jusqu'à ce que je sens que l'oignon il a un petit peu caramélisé avec les 2 cuillères à soupe que j'ai mis de sucre. غادي نبدا ندي نجيب وحتى نحس ان البصله ديالي بحال تعلكات شي شويه بداك السكر اللي درتو. وكيف قلت لكم السكر كيبقى اختياري، تقدروا تزيدوا اكثر تقدروا ما ديروش. ولا بغيتوا المذاق يكون برونونسي اولا كثير ديال الحلاوه غتزيدوا اكثر. دونك بور لو سوكر ان فات بوفي اجوتي بلوس سي فو فولي، سي فو فولي ان غو بلو برونونسي دو سوكري دون فوتر باستيه. Sinon, vous vous contentez de 2 cuillères à soupe et comme vous pouvez ne pas en mettre carrément. Je vais faire revenir 5 minutes à peu près. Alors, comme vous remarquez, en fait, ma sauce elle a bien réduit. Donc je vais prendre un fouet, je vais prendre un tarab. Pour les œufs, je vais les ajouter petit à petit en mélangeant avec mon fouet. Je vais prendre un tarab, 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 je vais prendre un tarab. La marinade ou le khalt diali. Sinon, vous pouvez très bien le battre un petit peu ou le fouetter légèrement avant de le passer, avant de l'ajouter à votre mélange. Donc après une dizaine de minutes, vous remarquez que mon mélange a pratiquement réduit. Il n'y a plus de liquide. Quand vous voyez que le dharmira diali ou le khalit diali est un qui est jumé d'abord. Donc il m'a pas fait rien. Il y a une sawa'il ou la. D'abord, je vais faire une fois de chaka et je vais le laisser s'éteindre et il brûle en même temps. Donc je vais le mettre dans une passoire pour qu'il dégage en fait tous les liquides qui restent encore dedans et en même temps que ça refroidisse pour que je puisse l'utiliser. وغادي نخليها تستقطر حيت مازال غنحتاج داك الماء اللي غادي يستقطر منها.
Donc, je vais la laisser encore réduire parce qu'en fait, je vais utiliser les liquides qui vont se dégager de ma... كتلاحظوا هي بس كتسطر انا غادي ننقي اولا نفرتت الدجاج ديالي نحيد منه العظام وغادي نقول الجلده وغادي نديرو نرجعو نيت غير في الطنجره اللي عندي اللي طيبت فيها. Donc je vais enlever la peau, les os du poulet. Je vais le couper en morceaux. Je vais les remettre dans la marmite que j'ai vidée. Petit morceau, voilà. بالنسبه للوز من مور ما حمرته في الفران غادي نطحنو دونك بور لي زامون ابري كو جي لي دوري جي لي ميكسي جو في لو راجوتي 3 كويره سوب دو سكر غلاس نضيف لهم 3 المعالقات كبار ديال السكر غلاسي كيف قلت لكم السكر غلاسي كيبقى على حسب الرغبه بغيتو تكثروا تزيدوا فيه غادي نضيف له واحد المعلقه صغيره ديال القرفه جو اجوتي ان كويرا كافي دو كانيل ان كار دو كويرا كافي دو ماسي مولو كو فوز اوري مولو على افونس او بريالابل افيك دو سكر غادي نضيف ايضا المسكه الحره واحد ربع معلقه صغيره اللي نكون طحنتها مع السكر قبل على تيساع وغادي نطحن هاد اللوز ديالي ولكن ماشي يرجع عاوتاني ما يتعلقش بزاف يرجع بودره بحال كونكاسي دونك جو في ميكسي مي زاموند اي جو في مونطري اون فيت لا تيكستور كون دو اوبتينير كيف كتلاحظوا حتى نحصل على واحد البودره اللي تكون خشينه يعني ماشي كاع كونكاسي ولكن تكون En fait, je dois obtenir une poudre, mais plutôt épaisse, avec des grains épais. Qu'on sent quand on. Je vais prendre la croquant, ça fait. Je vais prendre le croquant diable. Donc, pour garder un peu de croquant, en fait. On a fait اللوز اللي عندي اللي بطبيعه الحال كيف لاحظتوا انا خلطت فيه بالنسبه للقرفه والسكر والعسل تقدروا تضيفوهم حتى الاخر يعني حتى تطحنوا اللوز ديالكم غير انا كنفضل يتطحنوا كيتجانسوا حسب كلشي مع بعضياتهم دونك ان فيت بور لو ماسيس لو سكر غلاس اي لا كانيل vous pouvez les ajouter jusqu'à ce que en fait jusqu'à la fin mais je préfère les mixer ou les moudre avec les amandes, comme ça, ils s'imprègnent mieux de... Enfin, ils se mélangent mieux. Donc, je vais prendre, en fait, le mélange ou la réduction que j'ai obtenue en mettant mon mélange dans la passoire. Donc, je vais ajouter 2 à 3 cuillères à soupe. Pour les amandes, باش نعلقهم en fait et je vais mélanger pour avoir en fait un mélange assez homogène. غادي نعلقو ماشي بزاف غير شويه peut-être je vais ajouter une quatrième غادي نزيد واحد المعلقه واحده اخرى كبيره صافي هكا باش كيجي معلق اللوز فوسط البسطيله ما تيجيش مفرتت هالا هالا كوم فو لافي رماركي هالا لا تيكستور اوبتونو سا سون سوبر بون
vais le laisser de côté. غادي نخليه على جنب. Alors pour le reste de mon jus ou de ma réduction, je vais les ajouter aux morceaux de poulet sur feu et je vais continuer à mélanger jusqu'à ce que tout le jus s'évapore. Le baqi li bqa li ديال هذاك المرق اللي تصفى لي من الدغميره غادي نضيف الطريفات ديال الدجاج ونديرو فوق من البوطه نار متوسطه ونبدا نديو نجيب حتى يتشرب مزيان داك الدجاج داك المرق ويتصفى منه يعني يشربوا كله وهاد الطريقه هي اللي كتعطيها الطريقه كيستعملوها لي شيف الكبار وكيستعملوها اللي تيطيبوا البساط يعني باش تيجيهم الدجاج طري وفتي من الداخل حيت كتعرفوا بحال جهه الصدر كتكون شاحته بهذه الطريقه الدجاج كيبقى فتي اي يعني اي طريف الدجاج كليته الا وكي كيجي فتي في الفم donc en fait pourquoi on fait cette étape c'est justement pour avoir à l'intérieur de notre pastilla des morceaux de poulet tous tendres. Enfin, comme vous le savez, la partie blanc de poulet, elle reste un petit peu... Et je vais mélanger. Je vais mélanger jusqu'à ce qu'il absorbe tout le jus que je lui ai ajouté. اعتذر عن التصوير هنايا كانت ديشارجات الكاميرا ما رضيتلهاش البال دونك ان فيت ماكسكوز بور سيت فيديو ان فيت لا كاميرا سي ديشارجي و البورتابل سي ديشارجي جي با في اتونسيون الوغ ديك لو بولي يل ابسورب تو لو ليكيد كو جو لوي اجوتي جو لوي اجوت لو براليني كو جي ميت دو كوتي و بوفي بيان سور ميتر كو لا موتي اي غوتي اي فيريفيي سي سا فو فا و فولي انكور اجوتي. Et donc, je vais bien mélanger pour que tout s'absorbe ou tout se mélange. Mais je vais mettre le jus de la vie, je vais mettre le jus de la vie, je vais mettre le jus de la vie, je vais كنضيفلو البرانيني البراليني اللي كنت وجدت الا كنتو ما باغينش تضيفوا هذيك الكميه كامله تقدروا تضيفوا النصف ديالها تخلطوا وتذوقوا وتشوفوا واش عجبكم المذاق اولا تزيدوا مازال. دابا جميع العناصر ديالي راه موجوده غنبدا في المونتاج غناخذ البلا اللي غنطيب فيه البسطيله ديالي غندهنو مزيان بالزيت دونك ميتينو كو تو لي زيليمون sont prêts, tous mes éléments de ma pastilla sont prêts. Je vais prendre le plat dans lequel je vais cuire ma pastilla et je vais bien induire d'huile. Voilà. En fait, vous pouvez utiliser si vous n'avez pas de plat spécial pastilla ou si vous avez utilisé une quantité moins grande que le plat que vous avez, vous pouvez utiliser même un moule pour cake. بالنسبه للبسطيله الا كانت عندكم مثلا الا غتستعملوا خير كون حيت المول ديال البسطيله معروف عليه انه كبير الا كنتو غديروا بسطيله غير صغيره راه غير المول ديال الكيك راه يكون كافي ديروا فيه البسطيله ديالكم. ناخذ الوراق ديالي ديال البسطيله دونك جو برون مي في باستيه نستفهم نحلهم دابور je vais les beurrer. En fait mon beurre de tout à l'heure je l'ai fondu pour obtenir en fait un beurre noisette. بالنسبه للزبده ديالي انا ذوبتها باش نحصل على زبده نوازيت ودابا غادي نبدا ندهن هاد الوريقات ديالي ونستفهم في نفس الوقت. دونك je vais beurrer en fait je vais utiliser ma main. je vais bien beurrer mes feuilles et je vais les superposer dans mon plat. الوغ بالنسبه للطبقه الاولى غندير بحال هكا ثلث تقريبا ديال الورقه لداخل غندير نفس الشيء
بالنسبة للورقات الأخرين كل ورقة عندي هنا غادي ندهنها مزيان بالزبدة اللي ذوبت نوازيت وغادي ندير ربعة حتى خمسة الوراق دايرين ما عندي الوراق كبار يمكن غادي ندير غير ربعة Voilà, je vais bien induire mes feuilles de pastel, mes feuilles de briques de beurre noisette que j'ai fondue. Et je vais superposer mes feuilles comme ça, ce que vous voyez sur la photo. Alors la partie lisse de la feuille, c'est celle qu'on va mettre en bas. الجهه الرطبه هي اللي كنديروها لتحت ملي صوت هكا غادي نزيد واحد جوج ورقات في الوسط دونك جو اجوتي دو فو او ميليو هكا toujours bien induire de beurre دائما كنديرهم مزيان الزبدة زبدة نوازيت بدوت حتى هي تعطي واحد المذاق زوين والبسطيلة ديالي كتجي مقرمشة مكتجيش الورقة معجنة فوالا ودابا غنبدا المونتاج اولا التعمار ديال البسطيله ديالي مثلا جو كومونسي ان فيت لو مونتاج و لو دريساج دو ما باستيا كطبقه اولى كنفرش طبقه من الخليط ديالي ديال البيض والبصله ديال الدغميره كنفرشو بطريقه متساويه من الجنب للوسط كلشي بحال بحال دونك كون بروميير كوش او بروميير ايتاب ان فيت جو رامبلي بار اون كوش اونيفورم دو ميلانج اوف اونيون اي بيرسيل كوريندر Au-dessus, je superpose une autre couche de poulet. فوق منها كنفرش واحد الطبقه ثانيه ديال الدجاج حتى هي بنفس الطريقه طريقه متساويه ايتو وفي الفوق كاع كندير الطبقه ديالي ديال اللوز ايتو طو دسو جو مي ان فيت لا لو ميلونج اموند بالنسبه للطبقه ديال اللوز انا استعملت قياس قليل تقدروا تستعملوا تزيدوا اكثر الا بغيتوا تقدروا تمشيو حتى لنص كيلو حتى لاكثر الا بغيتوا دونك بور لو ميلونج اموند ان فيت فو بوفي سي فو فولي mettre un peu plus d'amandes, vous pouvez aller jusqu'à 500 grammes ou un peu plus pour cette quantité-là. Voilà. Ça fait au départ, on va mettre le bout de la pastilla Donc maintenant, je vais en fait encore une fois induire toutes les feuilles de pastilla de beurre noisette et plier ma pastilla en utilisant le modèle que je veux il est prêt au chic ديال هيبقى بحال هكا مزوق من برا غدير ورقات في الوسط عاد ديروه من على برا بحال هكا الا بغيتو تجيكم ليس من برا داك الساعات غتخليو الورقتين الاخرين حتى للفوق عاد تكملوا بهم دونك فوالا سي vous voulez ce décor là donc vous ajoutez deux feuilles en bas Et ensuite, vous pliez les côtés. Sinon, si vous voulez un rendu lisse au-dessus, donc vous pliez d'abord les feuilles qu'on a laissées de côté. Et ensuite, vous ajoutez deux autres feuilles pour finaliser le montage de la pastilla. Ensuite, je vais mélanger un jaune d'œuf avec un tout petit peu de beurre noisette et je vais induire toute ma pastilla avant de la faire rentrer au four. من بعد غادي ندهن البسطيله ديالي بخليط من صفر البيض وشويه ديال دوك الزبده نوازيت اللي بقات ليا وغادي ندهنها مزيان قبل ما ندخلها للفران. الفران يكون مسخن على درجه حراره ديال متوسطه 170 ونخليها تطيب على خاطرها. Donc voilà, mon four il est préchauffé à 170 degrés et je la laisse cuire 30 à 45 minutes. Je la laisse cuire 30 à 45 minutes. Je la laisse cuire 30 à 45 minutes. Je la laisse cuire 30 à 45 minutes.
وفاش خرجت البسطيله ديالي من الفران من بعد ما تحمرات كندهنها بالعسل كنرشها بشويه لي زامون دي فيلي وبشويه السكر ثقيل وهنا زوقتها انا بشويه ديال البريوات كان عندي شويه البريوات شويه النوكا وشويه الورد وكيف بطبيعه الحال التزيين كيبقى على حسب الرغبه والتخيل ديال كل واحد فيكم. فوالا بري سورتي دو فور جي اندوي ما باستيا دو ميل انسويت جي سوبودري d'amandes effilées et de sucre glace. Et par la suite, j'ai ajouté quelques triangles sucrés que j'avais et quelques morceaux de nougat, en fait, et des roses. En fait, vous pouvez décorer comme vous le voulez. Et voilà. وهي البسطيله ديالي وجدات. ما بقى لي غير نقول لكم تبقاو على خير وما تنساونيش في لايكاتكم وتعليقكم. Voilà, ma pastilla est prête. J'espère que la recette vous a plu. N'hésitez pas à me laisser des likes et des commentaires et je vous dis à très bientôt.